Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah rabbil alamin wassalatu wassalam ala rasulihil karim amma ba'd. عن أبي موسى الأشعري رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم مثل البيت الذي يذكر الله فيه والبيت الذي لا يذكر الله فيه مثل الحي والميت رواه مسلم. محترم سامعين، حديث الله تبارڪ و تعاليٰ جي ذڪر و اذڪار سان تعلق رکي ٿي. جي گهر ۾ پڻ الله تبارڪ و تعاليٰ جو ذڪر جو اهتمام ڪيو وڃي. پنهنجي اولاد کي پنهنجي گهر ۾ جيترو به خاندان ڪٽنب قبيلو انهي کي پڻ ان ڳالهه جي ترغيب ڏئي وڃي يا الله تبارڪ و تعاليٰ جي ذڪر جي ذريعي سان پنهنجي گهر کي آباد رکو، پنهنجي گهر کي زنده رکو، پنهنجي گهر کي حديث جي مطابق زنده ماڻهوء ۾ شمار ڪلا ڪري الله تبارڪ و تعاليٰ جي ذڪر ۾ هميشه مشغول رهو، الله تبارڪ و تعاليٰ جي ذڪر جو گهر ۾ اهتمام ڪيو. حضرت ابو موسيٰ اشعري رضي الله تعالٰي عنه فرمائي مثل البيت الذي يذكر الله فيه والذي لا يذكر الله فيه مثل الحي والميت. ان گهر جي مثال جن گهر ۾ الله تبارڪ و تعالٰي جو ذڪر ٿئي ٿو، ٻي ان گهر جي مثال جن گهر ۾ الله تبارڪ و تعالٰي جي ذڪر جو اهتمام نٿو ٿئي، مثل الحي والميت، زنده ۽ مردي جي مثل. هو گهر جنهن ۾ الله تبارڪ و تعالٰي جو ذڪر ٿئي ٿو، ماڻهو الله تبارڪ و تعاليٰ جي قرآن مقدس جي تلاوت ڪين ٿا، الله کي ياد ڪين ٿا، نماز پڙهين ٿا ته اي گهر زندي جي مثال آهي، اي گهر زندي جي مثل آهي، جيئري جي مثل آهي. ٻيو اهو گهر جنهن ۾ الله تبارڪ و تعاليٰ جو ذڪر ڪري وارو ڪو انسان موجود ناهي، ان گهر ۾ الله تبارڪ و تعاليٰ جو ذڪر و اذڪار نٿو ٿئي ته اي گهر مردي جي مثل ۾ اچي ٿا. محترم سامعين، اڄ پاڻ پنهنجي معاشري جو جائزو ڪريون. قرآن مجيد جي تلاوت جي بجاء اڄ سڄو ڏينهن رات معاش پنهنجي معاشري جي گهرين جي اندر سانگس، ميوزڪ، ڪلام ڳائيندا وڃي پيا. ته ياد رکو ته اي گهر زندگي ۾ ني اچي، اي گهر مرداري مان اچي ٿو. ته ان بهتر آهي ڪلام ڳائيندي نه يا بدڪاري برائي جي سڻي نه بهتر آهي الله تبارڪ و تعالي جو ذڪر سڻو، قرآن مجيد جي تلاوت سڻو. پنهنجي گهر کي قرآن مجيد جي تلاوت سان برڪت وارو گهر بنايون يا قرآن مجيد جي تلاوت سان سڻي سان يا پڙهي سان يا الله تبارڪ و تعالي جي ذڪر سان پنهنجي گهر کي زنده رکو. الله جي نبي عليه الصلوة والسلام فرمايو لا تجعلوا بيوتڪم مقابر ۽ پنهنجي گهرن کي قبرستان نه بنايو. پنهنجي گهر ۾ الله تبارڪ و تعالي جو ذڪر کي رکو، ان ذڪر جي ذريعي اوهان جا گهر زنده رهندا. ذڪر جو يا تلاوت قرآن مجيد جو الله تبارڪ و تعالي کي ياد ڪري جو فائدي ۾ هڪڙو فائدو اهو پڻ آهي جي اهڙي گهرن کي شيطان اوڏو پڻ ٿو وڃي. فإن الشيطان ينفر من البيت الذي تقرأ فيه سورة البقرة جنهن گهر ۾ سورة بقره جي تلاوت ٿي ٿي انهي گهر کان ته شيطان هميشه لمو رهي ٿو، هميشه شيطان اهڙي گهر کان دور يعني بعيد رهي ٿو جنهن گهر ۾ الله تبارڪ و تعالي جو ذڪر ٿئي ٿو، سورة بقره جي تلاوت ٿي ٿي، قرآن مجيد پڙهي وارا ماڻهو موجود وين ٿا، اهڙي گهر کي شيطان اوڏو پڻ ٿو وڃي. حاضرين! ڪتاب و سنت ۾ الله تبارڪ و تعالي کي وڌاري ۾ وڌاري ياد ڪري جو الله تبارڪ و تعالي جو ذڪر ڪري جو اهتمام ڪري جو حڪم ڏنو آهي. الله تبارڪ و تعالي فرمائي يا ايها الذين آمنوا اذڪروا الله ذڪرا ڪثيرا، اي ايمان وارا الله تبارڪ و تعالي جو وڌاري ۾ وڌاري ذڪر ڪيو، ڪثرت سان الله تبارڪ و تعالي کي ياد ڪيو. قياما وقعودا وعلي جنوبهم، اگر او ڀايو ته او ٻيو بي الله تبارڪ و تعالي کي ياد ڪيو، الله تبارڪ و تعالي جو ذڪر ڪيو، اگر ويٺا آهيو ته ويٺي ويٺي الله تبارڪ و تعالي جو ذڪر ڪيو، اگر ستا پيا آهيو ليٽو ٿا ته به الله تبارڪ و تعالي جو ذڪر ڪيو، آرام سي آساني سان ذڪر ڪيو پيا. الڳ الڳ اوقات ۾ نبي عليه الصلوة والسلام سان الڳ الڳ دعائون ثابت آهن، جي کاڌي کاڌي جي دعا، ستي جي دعا، ستي جي وقت جا اذڪار، اهڙي طرح سان مختلف وقتين ۾ مختلف دعائون الله جي نبي عليه الصلوة والسلام امت کي سيکاريون. اگر انسان ٿوري پڻ ان طرف توجه ڏي ته ڪئي نيڪيون انسان گهر ۾ ويٺي ويٺي ڪمائي سگهي ٿو. ننڍڙي ننڍڙي ڳالهين جي وجه سان انسان پنهنجي گهر جي اصلاح به ڪري سگهي ٿو. هاڻي هي ڳالهه سڻي ۾ مشڪل لڳي ٿي. گهر ۾ ذڪر سڄو ڏينهن ڪيئن ڪرڻو، ڪيئن ياد ڪرڻو. ياد رکو مسلمانو موبائل فون نڪريو. ڪو به والدين پنهنجي اولاد کي سيکاريندا آهن ته هي فون هلائجي يا ڪو به والدين پنهنجي ٻچي کي موبائل فون استعمال ڪرڻ جو طريقو ناهي سکي تنهن کان باوجود ٻچي کي اڄ پاڻ وڌاري موبائل فون هلائيندي اچي ٿو وجهه ڪو آهي. چر والدين گهر ۾ سڄو ڏينهن موم فون ۾ پيا هوندا، سڄو ڏينهن موبائل فون جو استعمال ڪيائين پيا. مان هوڏانهن ٽي وي تي ويٺي آهي، والدين موبائل ۾ مشغول آهي، ڀاء آهن گيم ۾ مٿي مشغول آهن، ٻيو جيڪو گهر جو فرد آهي الڳ الڳ پنهنجو بستري مٿي موبائل ۾ مشغول آهن ۽ ٻچا انهي کي نڙي نڙي سکي ويا. ڪنهن کي سيکارڻ جي ضرورت نه پئي. اهڙي ئي طرح سان اگر ڪو گهر جو وڏو ذميدار الله تبارڪ و تعالي جي ذڪر جو اهتمام ڪري ته يقينن جهڙي طرح سان موبائل سکندي اولاد سکي وئي، موبائل هلائيندي سکي وئي، اهڙي طرح سان الله تبارڪ و تعالي جو ذڪر به سکي وئي. اگر پنڊ وڏا گهر جا اهتمام ڪلي ماني کاڌي لاء ويهي ته ماني جي دڪو کاڌي کان موت جي دڪو دعائون آهن، کاڌو شروع ڪري ڏيو، کاڌو پٺيان اٿي جو ستي جي وقت جيڪو دعا آهن اذڪار آهن، اهڙي طرح سان الڳ الڳ اوقات ۾ الڳ الڳ وقت ۾ جيڪو ذڪر و اذڪار ثابت آهن يا دعائون جو الله جي نبي عليه الصلوة والسلام پاڻ کي سيکاريائين اهو دعائن جو اگر اهتمام ڪيون ته يقينن پهلي ته گهر جي اصلاح ٿيندي اولاد جي بهترين تربيت ٿي سگهي ٿي ته محترم سامعين هي ڪو ڪجهه ڳالهيون هيون الله تبارڪ و تعالي جي ذڪر جي تعلق سان پاڻ کي کپي ته پاڻ ان طرف ٿوري هڪ سوچ رکون جي گهر ۾ ذڪر ڪيئن ڪرائجي، ذڪر و اذڪار جو اهتمام ڪيئن ڪيون، والدين اولاد جي تربيت جي طرف والدين کي ان طرف ڌيان ڏيڻو کپي، ذڪر و اهتمام ڪري جي الله تبارڪ و تعالي پاڻ کي توفيق عطا فرمائي، الله تبارڪ و تعالي پنهنجي گهرن کي ساز و آباد رکي، آمين ثم آمين واخر دعوانا ان الحمد لله رب العالمين والسلام عليڪم ورحمة الله وبرڪاته.